پریزنٹ پروگریسو انٹروگیٹو، سوالیہ۔ ہرچ جملہ ءِ تہا HV یا ہیلپنگ ورب موجود ایں انگلش تہا، آئی ءِ سوالیہ بنائینگ ہم باز آسان ایں۔ انچو آئی نیگیٹو بنائینگ واسطہ ما ہیلپنگ ورب ءَ چہ رند ناٹ دیں۔ سوالیہ انٹروگیٹو بنائینگ واسطہ ما ہیلپنگ ورب ءَ، آکسیلری ورب ءَ جملہ ءِ شروعات ءَ ایر کنیں اور آخری ءَ سائن آف انٹروگیشن دیں۔ انچو اے جملہ ءِ توکا he is going to school، a school ءَ روگا ایں۔ اے اسکول ءَ روگا ایں، ایشی ءَ ما سوالیہ بنائینیں، چے اے اسکول ءَ روگا ایں یا چے زاناں اے اسکول ءَ روگا ایں۔ ایشی ما سوالیہ بنائینگ واسطہ رہے ما لکھیں، is he going to school؟ آخری سائن آف انٹروگیشن۔ ہیلپنگ ورب ما جملہ ءِ شروعات ءَ کاریں۔ ہی کسے ادا پہلا کریں، پمشکا آئی ءَ H capitalize ایں، ادا ما آئی ءَ کیپٹلائز کنیں، ہی ءَ پدا ما سمال لیٹر توکا بریں۔ یاد بکنے، گالردے اولی لفظ یک شا آئی ءِ پہلا آب کیپٹلائز بی، آئی ءِ پہلا لیٹر ما کیپٹل لیٹر توکا کنیں۔ ہاں، بیچا اگر پراپر ناؤن کہتے ہیں، پراپر ناؤن ءِ ما پہلا آبا یک شا کیپٹل لیٹر توکا لکھیں، اے انگلش گرامر ءِ یک اصول ہے۔ She is cooking food، ادا بھی از دیما کہتے ہیں، از، شی ءِ S کسان بیتے، سی، is she cooking، دیگہ ترتیب ہمائیں، is she cooking food، آخری ہما چے کنیں، سائن آف انٹروگیشن ایر کنیں۔ ادا نی ہیلپنگ ورب ایم اتکا، I am watching TV، am I watching TV، am I، یک شا آئی، ہما آئی کہ منی واسطہ استعمال بیتا بی۔ آئی من۔ اے بلی پروناؤن، پراپر ناؤن نہیں، بلے آئی یک شا کیپٹل لیٹر ءَ لکھ۔ I, am I watching TV؟ من فلم چارگا ہاں۔ چے من فلم چارگا ہاں؟ اے سوال توکا جست بیگی۔ ہرچ سوالے انگلش تا ہیلپنگ ورباں چہ شروع بی، آیاں weak question, yes or not question گوشنتے۔ اسٹرانگ کوئسچن است نا، آیانی مارا دیمترا شمارا سرپدی دیں کہ پریزنٹ سمپل اسٹرانگ کوئسچن چطور بنا اور present progressive strong question, WH question گوشنتے۔ اے میں ایسا auxiliary verb question, yes or not question. ایک شا آ ہیلپنگ ورباں چہ بنا۔ Are they reading lesson? Are they reading lesson? Sign up. They are reading lesson. آ سبق وانگا ہیں۔ چے زاناں آ سبق وانگا ہیں؟ Are they reading? ہمیں پیما it is working. Is it working well? Sign of interrogation. ہمیں پیما dogs are barking، ما ایشی سوالیہ بنے، are dogs barking? We are writing letter, are we writing letters? You are playing football, are you playing football? یاد بکنے، ہرچ جملہ یا کہ آکسیلری ورب موجود ہیں، آئی ءِ انٹروگیشن، انٹروگیٹو فارم بنانے بالکل سہل ہیں، آسان ہیں۔ HV ءَ ما زیریں، جملہ ءِ شروعات ءَ ایر کنیں، جملہ ءِ لاسٹ ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ انچو کہ پریزنٹ پروگریسو جملہ ءِ توکا HV is, am, are موجود انت، پمشکا ما اشانی سوالیہ بنانگا از ءَ، ایم ءَ، آر ءَ جملہ ءِ شروعات ءَ ایر کنیں، جملہ ءِ لاسٹ ءَ سائن آف انٹروگیشن جنیں، جملہ ءَ ما انٹروگیٹو جستی گالرد سوالیہ جملو بنائینیں۔